غازی عباس جام شہادت نوش کر چھوڑے۔ سیدہ معصومہ بھرا دا پنگھوڑا ہلاوے، اکھیں چوں نیر وہاوے، خیمے دے اندر ٻہہ کے منہ میدان کربلا ول کر کے رو کے سیدہ عرض کیتی، ولیوں نہ چاچا غازی دیرا لایا نی، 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 ݙے ڳیوں جان دی بازی دیرا لایا نی، ݙے ڳیوں جان دی بازی دیرا لایا نی، ولیوں نہ چاچا غازی۔ کیتے وعدے توڑ نبھا ونڄ، اصغر ویر کوں پاݨی پلا ونڄ۔ کیتے وعدے توڑ نبھا ونڄ، اصغر ویر کوں پاݨی پلا ونڄ، ہووی اللہ راضی، ولیوں نہ چاچا غازی دیرا لایا نی، ولیوں نہ چاچا غازی دیرا لایا نی، ولیوں نہ چاچا غازی۔ عون دی ماں کوں تیں تے ماݨ اے، اللہ تینوں خیریں آݨ اے۔ عون دی ماں کوں تیں تے ماݨ اے، اللہ تینوں خیریں آݨ اے۔ کر ݙے تیر اندازی، ولیوں نہ چاچا غازی۔ لتھا غازی زین توں ٻہوں اوکھا تے سرمایہ نجف دے شاہ دا، ݙو پل دے وچ ڈھل بخت ڳیا کلثوم تے عون دی ماں دا۔ پچھدی بی بی خیمے وچ، ودی پچھدی اے بی بی خیمیاں وچ، تے کتھاں لتھے ماݨ وفا دا۔ میں پچھݨے فضل دے بابے توں، پندھ کتنے شام دی راہ دا۔ اور میݙی لاش نہ چا، میں اکبر نہ، تے عباس نے رو فرمایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تیں اکبر نوں ہے چایا۔ تیݙے اکبر ڳل وچ میں پایا، تے تیݙا پتر نے ساتھ نبھایا۔ مجبور ہاں میں، میݙے ہتھ کوئی نہیں، توں تھکا حسین دا ڄایا۔ واہ واہ حسین، میرے بھائی تے ایہو بند ولا سݨو، چلو ساراں دی محبت ہووے۔ جی میں بند پیش کراں، میرے امام جݙاں غازی عباس کوں چاوݨ ڳئے، میݙی لاش نہ چا، میں اکبر نہ، تے عباس نے رو فرمایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تیں اکبر نوں ہے چایا۔ تیݙے اکبر ڳل وچ میں پایا، تے تیݙا پتر نے ساتھ نبھایا۔ مجبور ہاں میں، میݙے ہتھ کوئی نہیں، اوئے توں تھکا ہوئیں سئیݨ دا ڄایا۔ اے ہے دستور سواراں دا۔ میرے امام فرمایا، غازی، ڄٹ لوگ ٻیٹھے وے۔ میرے امام فرمایا، دستور زمانے دا، سوار اٹھاں توں لہون تے کوہانڈ چ ہتھ پیندن، گھوڑے توں لہون تے زین چ ہتھ پیندن، بغیر بازواں دے زمین کربلا کیویں تشریف گھن آیو؟ اے ہے دستور سواراں دا، تے لاندھے زین دے وچ ہتھ پا کے توں کیویں لتھا ہیں غازی، ݙوہیں بازو کلام کرا کے۔ آواز آئے پل سر جھرے، آواز آئی پہلے سر جھڑیا، تے ول پھس ڳئے پیر رکابے، مینوں بابے آن لہایا ہے وچوں نجف شریف دے آ کے۔ میرے امام کوں عباس عرض کیتی، آقا، میݙی لاش خیام وچ نہ نیوو۔ میں سیدہ سکینہ دے نال وعدہ کیتا ہا جو اللہ ولایا تیݙے اکبر تیݙے اصغر ویر کݨ پاݨی گھن آساں۔ تے ضلع بھکر دا مشہور شاعر، آل نبی اولاد علی، پیر سید قمر شاہ بخاری آپ ہی درد کوں لکھا۔ میݙے امام غازی عباس کوں جھولی پاتی ٻیٹھن۔ سید فرمایا، میݙا ویر توں بالکل نہ گھبرا، تے معصوم سکینہ چپ راہسی، ہوسی خشک صغیر دا جتنا وی حلقوم، سکینہ چپ راہسی۔ تیݙے نال کریندا وعدہ اڄ، تیݙے نال کریندا وعدہ اڄ، تے مخدوم سکینہ چپ راہسی، تیݙی کمر شکایت نہ لڳسی، مظلوم سکینہ چپ راہسی۔ ولیوں نہ چاچا غازی دیراں لایاں نی، ولیوں نہ چاچا غازی دیراں لایاں نی، ولیوں نہ چاچا غازی۔ جنگ عرفان دے غازی لڑدا، سیداں دا سر سانگ نہ چڑھدا۔ جنگ عرفان دے غازی لڑدا، سیداں دا سر سانگ نہ چڑھدا۔ بچدے نہ کوفی قاضی، ولیوں نہ چاچا غازی دیراں لایاں نی، ولیوں نہ چاچا غازی دیراں لایاں نی، ولیوں نہ چاچا غازی۔ سیدہ طیبہ پاک زینب سلام اللہ علیہا آپ امام سجاد دے کول آئیاں، جو صبر دی تلقین فرمائی اور اپݨے لال کوں سینے لا کے جو درد بیان کیتا، دو ترے شعر سماعت فرماؤ، پڑھو محبت نال، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ اوئے ڄل میݙا لال، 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 اساں شام ونڄݨا اے، پیوݨے نے صبر دے جام ونڄݨا اے، پیوݨے نے صبر دے جام ونڄݨا اے۔ ڄل میݙا لال، ڄل میݙا لال، ڄل میݙا لال، اساں شام ونڄݨا اے، پیوݨے نے صبر دے جام ونڄݨا اے، پیوݨے نے صبر دے جام ونڄݨا اے۔ پتر بھرا سارے ریت اتے سم ڳئے، پتر بھرا سارے ریت اتے سم ڳئے، پتر بھرا سارے ریت اتے سم ڳئے۔ سڄݨاں پیاریاں دے کھا سانوں غم ڳئے، سڄݨاں پیاریاں دے کھا سانوں غم ڳئے، کھا سانوں غم ڳئے۔ کربل چھوڑ، کربل چھوڑ کے تمام ونڄݨا اے، پیوݨے نے صبر دے جام ونڄݨا اے، پیوݨے نے صبر دے جام۔